एक पकड़ लेना ايش هو هذا؟ تصور ظهر الرجال، صور ولا بطل؟ ها أحلى واحد عبد الله. زرع سبحان الله سبحان الله.
اللهم صل على محمد وعلى آله وبارك على محمد وعلى صل على محمد صليت على محمد Abang itu sekarang memang harga satu.
नंबर के 32 नंबर المغادي اللهم صل على محمد. اللهم بارك على محمد وعلى آل محمد وبارك على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد والصلاة والسلام عليك يا رسول انا خشيت اني اخرج ما يدخل عندي خروج لا كان اين السنوات الرسولية؟ هذا قدام بعيد ان شاء الله ترجع لنا سالم. لا خطبتك سيدة انا كله قليل حقك والله. انت والله اليوم ما اروح والله. شكرا. بيصور يصور تعبانه ولا ست يصبر في ايده يا عبد الله هذا خلاص حرك عليه الواي ايه طبعا لحد بره كل دي فيها سيدنا محمد سيدنا ابو بكر سيدنا عمر ثلاثه مدخولين بيهم
يا احمد نضاره معايا النضاره الطويل ده واللي في الفيلز عندي لابس قلبه فرنك. ايوه دول معايا هيك يعني ساموني. اللهم صل وسلم وبارك على سيدنا يا رسول الله. لا ده كان Pakai air mo. Ayo harus dikai. Pakai air. Sudah kemarin अच्छा मैं नो अगर तुम देखो या अंदर अंदर इन को अंदर वाली भी एक भिता भिता को अंदर वाली उनका में पार करना Rar, rar kau. Ele dia dia tentai dia nanti dia. Ada tu कुछ dia पानी पानी ना मोटर से क्या बता चले चले कर मालूम जान रब ना मालूम पानी हल्दी सो हल स्क्रीन आ स्क्रीन पानी जाए. हां पानी जाए.